کرایہ نہیں ملیندا۔ اے تاں ہے، کیویں نہیں ملیندا ہے بھائی؟ ہے ݙے نہیں ملیندا؟ ہاں، کرایہ نہیں ملیندا۔ اس چینل سبسکرائب نہیں کیتا تے سبسکرائب کر گھنو تے گھنٹی دے نشان کوں دبا ݙیو۔ آؤ ادا، کیا حال ہے؟ کیا حال ہے؟ کیا خیریت، تکڑے؟ خیریت ہے، تکڑے۔ الحمدللہ۔ کرایہ گھنݨ آئے ودے ہاسے، خرچہ مکا پیا ہا، کرایہ گھنݨ۔ ہاں، کرایہ تے ادا تہاکوں ݙیوں ہا، کرایہ تے ایں مہینے، اڳلے مہینے حکومت معاف کر ݙتے ہو تے آہدن خبریں تے وی آندا پئے، اساں آپ وی سݨیے۔ ادا حکومت کیویں معاف کر ݙتے؟ حکومت دا گھر تے نہیں ہے کوئی، حکومت دا جائیداد ہے کیا؟ حکومت دا جائیداد میݙا، میں 10 لکھ لڳ ڳئے ایکوں بݨاوݨ تے۔ بھائی جان، ڳالھ سݨو نا، اساں وی تاں ہݨ کم تہاݙے سامݨے بند ہن، اساں مزدور لوک ہیں، کرایہ تیکوں ݙیوں ہا اگر ساݙے کنے ہووے، ساݙے کنے تاں اپݨے کنے کھاوݨ دا کشا کائنی، اساں تیکوں کرایہ ݙیوں تاں اساں ٻالاں کوں کیا ݙیوں؟ ادا میݙے اپݨے ٻال بکھے ہن، میں آپ کیا ݙیواں ٻالیں کوں؟ توں تاں ادا کجھ نہ کجھ ساݙے کنے تاں درست ہوسیں۔ میں تیرے کنے پرے ٻیٹھاں، میݙا سارا کم ایݙا چلدا کھڑے، میں ایہو کرایہ گھن وینداں تاں میݙا مہینہ لنگھدے۔ ادا کجھ نہ کجھ ݙے، اے میں حکومت کنے ملیا ہاں، میں ورقہ ملیا وکیل کوں، او آکھے کرایہ ݙیوݨے کٹھے 10 جون کوں۔ اچھا۔ 10 جون کوں توں کٹھا کݙوں ݙیسیں میکوں؟ توں پہلی تے پہلی نہیں میں ݙے سڳدا۔ اچھا، پچھے ایں کریندے ہیں کجھ۔ ادا کرایہ میکوں آن ݙے ہݨ۔ سارا؟ ہاں، نہ تاں میں تیݙا کم کریندا اتھائیں۔ پولیس گھن آوساں، ڈھکویساں۔ سارا کرایہ تے میں تیکوں ݙے نہیں سڳدا۔ توں پولیس کوں ونڄ آکھ، توں میں آہداں میں تیرے تے پرچہ کرویساں۔ او حکومت جیلے آپ آکھی کھڑے۔ ادا حکومت آکھی کھڑے تے پچھے توں ہݨ مکان دا مالک تھی ڳئیں۔ مکان تاں ادا تیݙا ہے، لکھ پڑھ وی ہے پیا، سٹامپ وی بݨیا پیا، سارا کجھ تیݙا ہے، لیکن اساں تے ہک شے تیکوں اطلاع ݙیندے پئے، جیلے حکومت آکھ ݙتے بھئی کرایہ تساں نہ گھنو انہیں کنے۔ ادا حکومت ہر سال اپݨا 2 مہینے دا ایہو گھن ویندے آ کے۔ ادا او توں ڄاݨ، حکومت ڄاݨے، میݙے ذمے کرایہ ایں مہینے دا معاف ہے، میں کرایہ نہیں ݙیندا۔ ہاں، اللہ، اللہ خیر۔ ہاں، کرایہ ہݨ ݙیندا ہی نہیں ویندے توں۔ کرایہ ادا نہیں ݙے سڳدا، کرایہ۔ اے ݙیندا پئیں، ہیں؟ ایندرا ٹوٹے ٹوٹے کر رکھیساں۔ میݙے گھر ٻال بکھے ٻیٹھے ہن، میں انہیں کوں آکھیا میں کرایہ گھن کے تے کجھ گھدی ہوساں، اٹا شٹا کوئی میں گھنݨے، میکوں پیسے آن ݙے، تیکوں آہدا پیاں۔ نہ دی تھاں ہی تیکوں مرینداں، تیݙے ٻالیں کوں مرینداں۔ چا آن تیکوں آہدا ونڄ کرایہ میݙا۔ ڄل تیکوں آہدا کرایہ چا آن۔ میں ادا کرایہ نہیں ملیندا۔ اے تاں ہے، کیویں نہیں ملیندا ہے بھائی؟ ہے ݙے نہیں ملیندا؟ ہاں، کرایہ نہیں ملیندا۔ ٻہہ تھی، ٻہہ تھی، کہاڑی ماریساں۔ ٻہہ تیکوں آہدا پیاں۔ اچھا، اچھا، ݙینداں، کجھ ݙینداں، کجھ ݙینداں، کجھ ݙینداں، چھوڑ ݙے، اتھوں چھوڑ ݙے۔ ہاں، ݙے۔ کجھ ݙینداں، کجھ اڳوں وت ݙیسوں۔ ہاں، ݙے تیکوں آہدا پیاں کجھ نہ کجھ۔ میݙے گھر جیڑھا ہے نا، ٻال بکھے ٻیٹھے ہن، توں سا اتھاں ٻیٹھے وے۔ حکومت معاف کر ݙے، حکومت۔ 3000 ݙیندا پیاں، 2000 والا بچ ویسی اڳلے مہینے۔ ہاں، ہاں، اڳوں کر گھنسوں نا۔ حساب۔ ہاں۔ اے ولا میکوں حکومت دا نہ آکھیں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہاں۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ مہربانی سائیں۔ اللہ حافظ۔ ٹھیک۔ السلام علیکم، کیا حال ہے سارے دوست بھرا؟ امید کراں جتھاں وی ہوسن خیریت نال ہوسن تے ٹھیک ہوسن۔ نواں ہے کہ ہویا پتہ ہا مسئلہ، تہاݙے ذہن وچ ہوسی پیا۔ اے اللہ تہاݙا بھلا کرے۔ کرایے دے حوالے نال حکومت اعلان کیتے کہ 2 مہینے دا کرایہ معاف ہے، لوک آہدا ودے، لیکن ایں نہ ہا، اوندا تشریح کجھ غلط کیتا ڳیا۔ اوندا بیسک مقصد اے ہا گورنمنٹ دا کہ 2 مہینے دا کرایہ تساں اگر نوھے ݙے سڳدے ایں ٹائم تے 10 جون تک تساں کلیئر کرݨے۔ تے اوندے کنے تے بہتر اے ہے کہ تساں مکان مالک نال رل مل کے اپݨا جیویں ہک بھائی چارے نال انہیں کوں ریکویسٹ کر سڳدے وے۔ کجھ حد تک تساں ایں ٹائم معاف وی کروا سڳدے وے لوکیں کنے آکھ کے کہ بھائی معاملات اوکھے ہن، کاروبار کائنی، لوک آپ وی کجھ نہ کجھ تہاکوں معاف کر ݙیسی۔ بجائے ایندے کہ تساں گورنمنٹ دا حوالہ ݙیو، یہ وہ، گورنمنٹ دا حوالہ ݙیسو تو تساں اڳوں پولیس کورٹ کچہری ویسو تو تہاݙے ہتھوں ڈبل لڳ ویسن، ایں پارٹی دے وی، اوں پارٹی دے وی، کرایہ تہاکوں اونویں ݙیوݨے کرایہ دار کوں، کیونکہ گورنمنٹ دی طرفوں 10 جون تک، 10 جون دے بعد کݙوں ویسو؟ آخر تے کرایہ ݙیوݨے، او معاملات تہاکوں کرݨے پوسن۔ تے مکان مالک وی رحم کرن، لوکیں کوں تنگ نہ کرن، کوشش کرن جیڑھے ݙیکھن واقعی ضرورت مند ہن، مجبور لوک ہن، انہیں کنے کرایہ نہ گھنن، معاف کر ݙیون انہیں کوں، 1 مہینہ، 2 مہینے جتی وی کر سڳدن۔ تے اللہ ایں مصیبت کوں جلدی ساݙے کنے دور کرے۔ تے ہݨ ݙیو اجازت، ملسوں نویں ویڈیو نال۔ اس چینل سبسکرائب نہیں کیتا تے سبسکرائب کر گھنو تے گھنٹی دے نشان کوں دبا ݙیو۔ ہݨ ݙیو اجازت، خدا حافظ۔